ኢየሱስ ሊቀ ካህን ኢልካ ምእማንካ ክብር ንጎይታ ይሁን እቲ መሰረታዊ ዝኾኑ ብዙሕ ነገራት አለው እንዴ ኣብ መንፈሳዊ ህይወትካ ግን እንታይ ጠቅመካ እንተ ተባሂሉ እቲ ቀዳማይን መሰረታዊ ነገር አማላዲ ወይ ከዓ ሓጋዚ ከም ዘለካ ትርዳእ ይገብረካ አማላጅ ማለት እንታይ ማለት እንተ ተባሂሉ አማላጅ ማለት ናትካ ወገን ምዃን ማለት እዩ አማላጅ ማለት ብዝደኸምካዮ ድኻም እንታይ ዝገብረካ ካብ ድኻምካ ዘውፀካ ማለት እዩ አማላድ ማለት ፈራድ ማለት አይኮነን ክብር ንኢየሱስ ይሁን እግዚአብሔር አቦ ግን ከም ዝፈርደልና ከይንፈርሕ ከይንሓስብ አቡ ልኪዳን ዘለው ጥቅስታት ጠቂስና ከዓ ኣብ ዝኾነ ድኻም ክንኣትኸልና ናብ ስግኣት ከይንኣቱ እግዚአብሔር እንታይ ገበረልና ይብለና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ክርስቶስ ኢየሱስ ናብ የማን አቦ ከኣቱ ከሎ እግዚአብሔር አቦ ፍጹም ዝኾነ መስዋዕት ምስ ተቀበሎ ኣብ የማነይ ተቀመጥ በል ወይ ከዓ ተቀመጥ በሎ ይብል ቃል አምላኽ ምሽ ክብር ንኢየሱስ ይሁን ኣብ የማን አቦ እንታይ ገበረ እንታይ ገይሪ ተቀሚጡ ዘሎ ግን ተተባሂሉ ስራሕና ሁሉ ሰሪሑ ምስ ወደ ሃሌሉያ መጽሐፍ ቅዱስ ዛረብ ከሎ ኣብ ዕብራውያን ምዕራፍ 8 እንታይ ዝብል እቲ ናይ ብሉይ ኪዳን ሊቀ ካህን ዕለት መስዋዕት እንዳቀረበ ማን ነው በበዓመቱ መስዋዕት እንዳቀረበ ይብል እሞ እንታይ ገይሩ ነይሩ ይብል ቆይሙ ነይሩ ዝብል ቃል ኣሎ ቆይሙ ነይሩ ማለት እንታይ ማለት እዩ ኮንቲኒየስሊ ዘይቋርጥ እንታይ ስለ ዘሎ እዩ መስዋዕት ስለ ዘሎ እዩ እቲ ናትና ሊቀ ካህናት ግን ናብ የማን አቦ ኸይዱ ምስ ተቀመጠ ሃሌሉያ بخلا أباهلا أتناي مدري ليك أكهان مقمت أصل زين برو مقمت يقولون مالت معرفت يكون النير مالتيو إجزابيرون عرفن سباتون كم مسواتهم عرفون سباتون كم حتيات كم مسواتهم كم حتيات حلينا ناس أيوتون كبر نقول تايهون إذا حج زلوا ليك أكهان جنا نبي ما نابو مسأتوا praise God سرحهم كل سريحهم سودو تفت ما إيرو خيرو أبي ما نابقر ما قنيم تاي جبريبل تقمت أمالت سرح سريح انتهي قبر مالتيو عرفه مال عرفه بحال كله قلنا عخاي انبر نسخاب قدوم زا عرفه يا هاللويا زا عرفه بحال كله نسخة نختعرفيو تودي بحال كله نسخة تودي اختبليو تفتس قبل كله نسخة تفتس من ليك تبليو هاللويا اكزيابي ربو تقبلوا وخ بالكله نعخاء نسخة تقبل نختبليها اكزيابي مسكن مخنياتو من عها وكيلي اتنبر نغزا نفس وكيلي يكون ناتيو اتناي بقول كده ليك كان كم زبلنا ناتون ناي حزبون ناي حقات مسوات حزي قرب نبر يبلنا مش اتناتنا ليك كان ግን ناتون ناي حزبون አይኮነን ዝብል ناي عالم حقات هاللويا مسوات حزنا بغرما ቀኙ ኸይዱ ተቀመጠ praise God ስለዚህ مستقመጠ حج من يزخسنا ይብለና መጽሐፍ ቅዱስ ዝخسنا የለን ኢላህን ሐስቢና ንኽእል ማለት እዩ انتهي دا انت تباهيلو زفقرنا خنبل كبرنا يسيهون ابز حلفز تزراربنا يا قال الله ابا دويلنا خنزرارمون ابز نايم انت حساب كيدنا رومي معراف شمنته قطر 33 زل حساب خنزراربينا حساب تحت زلو حساب 36 زلو خريكمي اما اخل جن زمال دلنا زبل قالالو زمال دلنا مالت سرح سريح ودي ابي منابو زرائلنا مالتي ويتا يبارك اما لاجي يسوس هاللويا أمالاج زلوا وسب كم زطفى أي حسب أمالاج زلوا وسم كبزود ولا تود خمس تس إذا حسب أمالاج زلوا وسب بدخامو كبرني يسوس يخون بدخامو بزو حيث أنحن أمالاج خمس زلوا زعم من سب كبرني قوي تايخون دخامو تزاريبنا تسأجازفان بأمنة يزغر متحف كتوسنا خزارب كلهم تهيب لنا قطر سلستن كم زيب لنا نتوم حريات أملاخ سيز خصهم منيو هاللويا اللهم صل اسك انا بلسكي حري املاخ بلسكي ما اغزابير انت اخا مالتي حري خا you are chosen generation كبرنا يسوس يقول we are chosen generation praise God حرياتنا قديمنا تحارينا اينا زتحارنا الله مخنيات انت اي نطفا ازاي يكونس من انتي ندحنتي سلازي دحين كان تخونكا تحاريخا اخا تحاريخا سلازلخا خا ما مصحف ቅዱስ ዛረብ كلهم تايل مسيركم انا حاريكم منبر نسخاتكم تاي ገበርኩም ምን አይገርመኩም ንስኻኩ ይኮን ካን حاريخا يون እግዚአብሔር ንሱ يحاريك كان عخا كبرني ኢየሱስ ይሁን ሃሌሉያ እዚ حاريካ እግዚአብሔር ደአሞ ከመይ ጌርካ ኢኻ ካብ ኢዱ ክትወጽእ ትኽእል كمي جيرك أخذ تطفئ تخيل كمي جيرك أخذ تفرح تخيل كمي جيرك أخذ بحاتين ببدلين بدخامين كمزل كمتر خوني لك تفرح زقباكا نيفر أي قباكا كبرني يزيغون سلازم أحك زارب كلهم تايلو من يزخصمت بالك على جنال كساسي زي بقول له هو هاللويا
كساس زي بقول هيوت ويك أخاب كس نتس أزغنكم وتس أزغن هيوت نور ترليهم زحت يلون تايز بلنا أما لا دلنا إز بلنا قوي تاي بارخ يغتصل من تاي بلنا كم زي بلنا زخصم منيو أملاخ يو زت صدق بخال أبالهم قلبتو خلنا زت صدق أملاخ أنت هوي نسي مني زخصنا بعد صادق أنت هيلكاس مني حتى أتنيا خبلا كازخن ما نمكم لك هيكل دهرين تاي بلنا أطر صلاة أربعة أتي زخونن كمانيو كاب كوناني وات نتس أزغونه هوت كلتا نجارات تملكته حدا خاب كس نتس أزغونه هوت كلا كاب كوناني نتس أزغونه هوت من خص كايخل اتخصص تدربي من كوننا كايخل اتخوناني أبسمايات أبجرماك عيزلو ديو أي كونن من دا أخوننا كايخل مغتصل من زخوننا ناخ ماني مسبله كريستوس إيسوس اتزموته أركاب موتاتو كواز تنسئ أبي من أملاخ كوينو من انتانا ظلم من زلو أبي من أبو هوين من انتانا انتايز قبر زلو ظلم من زلو انتو هوين سي ماني زخوننا نا كوناني لن هاللويا praise the Lord كخوننا كان تخيلون كوان حلينا هاي زخوننا كان انتو خوننا كان كوان تايكا أيو حلينا هاي زفردل كان أبوش تخازلنا حلينا خسئيو نسخة أب كريستوس يس دم زنت أجن تسرنيو ناب كريستوس تمت خلها حلينا خازنت أهل كاسبيها هاللويا ناي حلينا خس زلكم سبات ناي كنا نيت أجم زلكم سبات ناي تفاتين السمع زلكم سبات congratulation إجزابير أيكسكم من هاللويا إجزابير أيكونناكم من praise God سلام انتهي سليكم استقامت أبي من أبو الله سلز بنص حلينا أنا إجزابير نقرب مالتي ويتاي بارخ كم ولد مالتي كم استسرح له سبمان عدو خمس تغفر له إجزابير المسكن مغنيات مستغفر لنا عدا نايت مالي نايلومي بدل نايت صبح عبسا كلهم تهوينيو تخفيلي هاللويا ناب إجزابير كنقرب كلنا حجي بزي منم كناني بكريستوس يسرحنا نقرب مالتي قويتا يبارخ دحنا انت هاي نبل مسيلكم نحنا خن تاينا نبل تاي نبل نحنا خن وصل سلاسان حامشتن كم زنبل كابتا فقر كريستوس زفلينا من حجريهم ابي ما نبو نعنا زمان دلنا انت اهليو زخسنا يلن زخوننا يلن مش دحري خنتاي نبل حنا كابتا فقر كريستوس زفلينا اسكن ولا اسكن كاب فقر كريستوس زفلينا من يبل اسكن ما نم يلن هاللويا من كفليك بهالا እግዚአብሔር ካፈቁር ኸውፀከ አይከል ብናትካ ጉዳይ ብናትካ ሆነታት ኦፍ ኮርስ አብዮትካ ሕማቅ ነገር ህጋጥመካ ከሎ ዘጋጥመካ ነገር ኃጢአት ክፉ እዩ ኃጢአት ሕማቅ እዩ ክጎደካ ከእል ንእግዚአብሔር ክቅይሮ ይክእል ወታ ይባረክ ስለምንታይ እግዚአብሔር ከይቅየር ሙሉ ዝሆነ መስዋዕት ሒዛአቶ ወዱ ስለዘለዎ ማለት እዩ ስለዚህ ሕጂ ንሕና ኃጢአት ዘይንገብረሉ ምክንያት ንእግዚአብሔር ፈሪሕና ዘይኮናስ ኃጢአት ክፉ ምዃኑ ፈሊጥና ኢና ወታ ይባረክ حاتيات كم زود أننا فليتنا عنا بتصقع أملاخ نأمن حاتيات كفون حاتيات حماقن حاتيات قتال بالكله بسقاون قتالي بمنفس هيك قتلك بمنفس ده أنزل على الحياة وكين كان لها أبسقا هاجم حماقنا جرس كم زمس سلة فلت إيها حاتيات فلفين كاتنبر كبرن قوي تايهون امبرن مسك زيابير زرخ بو قدايه ولن زيابير ده حسابه ودي كوردي استرف حساب يلا حساب توراري دي تو أوراري دنا إيس هاللويا كبرن إيس يهون حجي بفقرنا النبر مالتيو كافر خرصوص ده أماني خفرينا زخير مسبلنا تملكتو كمي من تها ملو معالتي نقتل علونا كم أباقي محرد دون تقوت أرناي بالمو زبط صحف زلو چنقت دو تملكتو حجي كاب كريستوس فقر زفليكا منالو چنقت ديو چنقت يقاتم كايمش يقاتم كوي معالتا وزغونا سميت كون غل استفلالي نقر چنقت غاليها ازي چنقت جن جزياو ايو زلا علما وهاب زغونا فقر زفليكا يلا بغالا بالان تايبل على باولوس كنچنق نخلينا كنچنق كلنا ግን ጭንቀትና በቀድመ እግዚአብሔርና ለቆርቦን በር ካብ ክርስቶስ ፍቅር ፈለየና ባላ ስለስተጨነቀ እግዚአብሔር ሐዲገ ካይ ከይድን ሃሌሉያ ብዙ ሐሰበክትለው ክትጭነቅ ከለኻ መንፈስ ቅዱስ ጭንቀት ስለዘይፈቱ ገዲፍካ ይዝኸይድ ዝብሉ ሰባት አሉ ብራዘር ክትጭነቅ ከለኻ መንፈስ ቅዱስ ምሳኻይ ካብ ዘለኻይ ጭንቀት ካብ ዘለኻይ ድኻም ካብ ዘለኻይ ዘይትደሊ ህይወት ክትወጽእ ከመይ ከም ትኽእል በዘይ ነገር እህታ ይዝማልደልካ ወይታ ይባረክ ስለ ጭንቀት ይሉ ጸበባዶ አጸበባ ጊዜ አማላዲ ንሐስብ ዘለና ይሲ አማላዲ ዘሎ ሰብ ዝሐስብ ሰብ بچنقت ጊዜ ናብ ክርስቶስ ይዝጎይ بጸበባ ጊዜ ናብ አማላዲ ይዝጎይ خبرنا ኢየሱስ ይሆን እንበ ጸበባ ጋጢምን ለይ ተስፋ ይቆርጽን ናቴ ነገር በቃ አብቅዕሎ አይብልን ክርስቲያን እንዳይዳ አይዝብል ክርስቲያን አጸበባ ጊዜ ናብ አማላዲ ይመጽ ሃሌሉያ ምክንያቱም ናብ ሰማይ ዘአተወሎ አማላድሎ ዘቀረበ መስዋዕትሎ praise God ዝርህረህሉ ሊቀ ካህናሎ praise the Lord
ካልኣይ ስደት ሳልሳይ ማለት ጥሜት ዶ ረብዓይ እርቃን ዶ ፍርሃት ዶ ወይ ሰይፊ ሞት ኮነ ህይወት ኮነ መላእክቱ ኮነ ወይ መግዛእቲ ዘሎ ኮነ ወይ ዝመጽ ወይ ሓይልታት ዝልዕል ዘበለ ኮነ ወይ ትሕት ዝበለ ሃሌሉያ እንዳይ ማለት ይባላ አባላስ ከዚ ክነብራ ረድቁሩ ሞት ኮነ ህይወት ወልስኪ ሃሌሉያ ካብ ክርስቶስ ፍቅራ ይፈለየን ንበሉ ክብር ንኢየሱስ ይሆን እንተ ሞትካ ንክርስቶስ ኢኻ ትመውት ብህይወት እንተ ነበርካ ብክርስቶስ ኢኻ ትነብር ሃሌሉያ እምበር ስለዚ ሞትካ ሃሌሉያ ሞት ካብ ክርስቶስ ክነጥቀካ ኣይክእልን ስለዚ ምን አለ መላእክቱ ኮነ ወይ ገዛእቲ ዘሎ ኮነ ወይ ዝመጽ ወይ ሓይልታት ልዕል ዘበለ ኮነ ወይ ትሕት ዝበለ ሃሌሉያ ልዕል ዝበለ ህይወት ትሕት ዝበለ ህይወት ጽቡቕ ዝኾነ መንፈሳዊ ልምምድ ትሕት ዝበለ ነገር መንፈሳዊ ሃይ ክትከውን ትኽእል ሓደ ጊዜ መንፈሳዊ ነገርካ ታሕቲ ክወርድ ይኽእል እዩ ዲግሪ ክለዋወጥ ይኽእል እዩ ነገር ግን ሃሌሉያ ካብ ክርስቶስ ፍቅሪ ማንም ኣይፈለየናን ፕሬዝ ጋድ ፕሬዝ ዘ ሎርድ ህያው ይንሱ አክቲቭ ይንሱ ኩሉ ጊዜ ረዳኢ ኢኻ ሓጋዝ ኢኻ ኣማላድን ለንዝብል ሰብ ብስምዒቱ ኣይመላለስን بمنفساوي عبيت العلم مبالن تحت مبالن أي ملالسن بمنتهي أي ملالس كل جزء بحق إذا ملالس كل جزء نخرستوش يذكر هاللويا سيد انتهي لنا قال فترة انتهونه كاب كريستوس إيش قويتانا زلا فقر أملاخ دعنا السبيزي أما لا دخم زلوا بما نبوس تقمت إذا أمن سب أما لا ده بما نبو خمس تقمت إذا يأمن سب كان تعيزبل أنا دخيم الله إجزابير بقى تبائس الله إجزابير قبل عليه زلوا فقر بقى قني سالا إجزابير بقى بتبس هاج الله إجزابير قط عني خمسين كم تنك جبرني لك حسب جمريو نجرجنا أما لا ده خمس الله إذا حسب سب جن تعيزبل كبر نقول تايخون كابتا أب كريستوس إيسوس قويتانا زلا فقري من فقر سب ويس فقر عمله سكفر عمله ورسكي كابتا فقر عمله كتوخ فلينا خمزة يكون له أرجيت الله أمه بز كله بتزفكرنا أتطبقنا إن أنت هاي نجبر بيسوسم هاللويا سك أتطبق أي سعر ورسكي إذا كله نجرجن بخميس هون كبز بالكم كونتكستوال خنري خلنا أما لا ده بيمانا بس تقمته سلنا سباس لزقنا كمون زفلت رديت نزلهم سبات بخونتات أبكونتاتهم عيد أنحن بودكاتهم أبودكاتهم عيد أنحن بدخامهم أبدخامهم عيد أنحن كل جزء أمز سعره هاللويا بيسوس من سعره هو تعلق بريز قال ويتاي بارخ إذن تيلنا لما أنتي أنت أين خن الزرار الدليل زلوا حساب ويتاي بارخ كريستوس إيسوس نبي ما نبو خير كله نايم جمر يسرح سرح مسك أنت أيو أب منقونان أب منقو جزياب هيرن زنبرة معنك أفهم الجارجة قريدوي بريز قال سكي معنك أفهم الجارجة تقريدي برسكي قد تامسك جزياب هيرن تايم قباري كالي حجي مئتاوي كالي موتاي كالي هاللويا مزررابي كالي بريز قال متسلاي كالي مملاخي كالي بمنتاي بزي منهم قدم خونتات بزي منهم قبري هاللويا بزي منهم سرح هاللويا بزي منهم صباي هاللويا Praise God. بمنتهي تتباهيلو بتزاعته ولا بكريستوس إيسوس بسقرر مجارجة. أتتقيد زلوا مجارجة أبي نيرو أبكر قدساني نيرو أتليك أكهان كأتخلوا بين الستر عايزة أتنيرون بر ما نم سبعة يفندتن. ويتاي بارخ. سلمتها أنت تباهيلو بتعباس زمت زلوا ناي كريستوس يسرح زمن كتير نيرو. أت مجارجة أزخ قدس غير أتناي بقول كده زنبر ليك أكهان أيقونن. أتزاعت زنبر ليك أكهان مساعته تملي شيء زعتي وزغيد. اتناتنا ليك أكهان جن كبرني يسيخون زفص ودم زل علم أو دم سلزلو ناب سماعات مساعته هاللويا مالت بزي كدن بسقو مجارجة praise God بناي كريستوس سجا مجارجة أين حجن هنا عتينا زلنا اتبولك كده عندنا برا مجارجة أركيو اتناي كريستوس يسوس مجارجة هون ناب سماع زعته وجن سجا كريستوسي هاللويا بسجا يسوس ناب سماعات عتينا لنا praise God سلز حجنا ناب سماعات كن أدخلنا ناب زيابير كن قرب كنا نمن حسبنا يناتو سجا يسوس دم يسوس زغرب مسوات هاللويا سلذي متحف قدس كزارب النخلص كما جمريا بزعبا افتناي بولكيدان زنبره مغارجا لك تريق اكهان اتيو كما يغبر كم زنبره متحف قدساو زغونه ነገር ከሪእኩሚ بحسب ጥራይ ክነግረኩም ናብ ሓድሽ ኪዳን ክንከይድና ኣብ ቡልኪዳን ዝነበረ ሊቀ ካህን ከኣቱ ኸሎ ደም ሒዙ ይዛኣቱ ናይ ምንታይ ደም ናይ እንስሳት ደም እቲ ናይ እንስሳት ደም ናይ መን መስዋዕት እዩ ናይ እስራኤል ኩሉ ናይ ሓጢኣት መስዋዕት ደም ሒዙ ይዛኣቱ እዚ ሒዙ ወዛኣት ዘሎ ልክ መጋረጃ ከፊቱ መስኣተወ እንታይ ይገብር ናብቲ ታቦት ይኸይድ እሞ ኣብ ታቦት ጫፉን እንታይ ይገብር ሸውዓተ ግዜ
ينصقلو مالتي شوعت غزي خنصقلو انتاي مالتي نا اسرائيلاويان حطيات انت خوينلو نحد عامت اي ذكرون እግዚአብሔር اي حسبون እግዚአብሔር ኦሬዲ حطياتهم كدينو ወሎ مالتي كوم خغبر كلو ግን አብደገ ዘለው ሰባት ዝባአ ሰባት አለው ደ የለው እንተ ሊቃ ካህን ካአትኸሎ ዝደሆም ሰባት አለው ደ የለው ሃሌሉያ ምስሰባይ ተባይስ ዝመጽ ተጨቃጭቆ ዝመጽ ሰብ አለው ደ የለን እስኪ አለው በሉ እስኪ ሃሌሉያ ግን እግዚአብሔር ነተ ዝገብሩ ወዘለው ግብር ዲዝሪ ወይስ ነተ ዝፈሰደ ሚዝሪ ስለዚህ ንስኻ ሐጅ አለኻ አብዝ ምድርክ ተመላለስ ከለኻ ብዙሕ ነገር ከጋጥመካ ኸዲዩ እግዚአብሔር ነትናትካ በደል ዲዝሪ ወይስ ነተ ዘአተው መስዋዕት ይዝሪ سمعون حج اتناي بولكيدان مسواتي እግዚአብሔር ክሪኦ ከሎ ንሓደ ዓመት ዝኸውን ሒሳብ ይዝሪ እቲ ሒሳብ ንክንደ ዓመት እዩ ናይ ሓደ ዓመት ሒሳብ ተኾይኑሎ ተወራሪድሎ ንሓደ ዓመት ዝኣክል እግዚአብሔር ንእስራኤላውያን ይባርኾም እስራኤላዊ አንድ ኮንዲሽናል ምሶም ይኸውን ብነገር ኩሉ ፍሬያማ ይኾኑ እንስሳታቶም ፍሬያማ ይኾኑ ማህፀኖም ይኽፈት ክብርን የሲኹን መኻን ተኔራ ኸኣ መኻን ዝነበረት ተወልድ ማለት እዩ ስለምንታይ እግዚአብሔር ተዓሪቕዎም ይበሃል ዮም ኪፕር ኣብ ዝበሃል በዓል ማለት እዩ ስለዚ ናይ ሓደ ዓመት መስዋዕት ሒዙ መጋረጃ ከፊቱ ይኣቱ ማለት እዩ ክርስቶስ ኢየሱስ ግን ሃሌሉያ ክርስቶስ ኢየሱስ ግን ናፍታ ምድራዊት መቅደስ ዘይኮነስ ናበይ ናፍታ ሰማያዊት መቅደስ ማለት ናወቦኻ ማለት እዩ ናፍቱ ዘፍቅረካ አቦ ሃሌሉያ ናብኡ ስጉኡ ሒዙ መስዓተወ ክብርን ጎይታ ይኹን እግዚአብሔር مستقبلو እግዚአብሔር ተቀብሎ ጥራይ ይኮነን ኢየሱስ መስቀል ክስቀል ከሎ ዝጨርጨር ዝብል ወይ ከዓ እንታይ ዝባል ጥብስ እንታይ ቅልዋይ ምሽ እቲ ምክንያቱም ከነግረኩም እቲ ገንሸል ምስተሓርደ ደሙና ቅዱስ ቅዱሳን ያቱምሽ እቲ ስጉኡ ግን ኣብ ደገ እንታይ ይግበር ንእግዚአብሔር ዝሓርር መስዋዕት ይዝኸው እዚ ማለት እንታይ ማለት እዩ ክርስቶስ ኢየሱስ ኣብ መስቀል ክስቀል ከሎ ዝሓርር መስዋዕትን እግዚአብሔር ይኾይኑ እቲ ዝሓርር መስዋዕት እግዚአብሔር እንታይ ይገብሮ ይጨንዮ ማለት እግዚአብሔር ይባረክ مسجنو نمن حسب يجنو ناي إسرائيلاويان حتيات تقاتلونا بلا نديدونا بلا هاللويا ناتك حتيات نريد يا مسكن praise God خبرني يسيخون اسكم سايول اسك حتيات يبل اسكي اب مسكن بلو نديدو يبل اسكي هاللويا حتيات يبل كان هاللويا حتيات يبل سبيخا praise God حتيات الباز هونه هو تزلك هاللويا صدق املاك يغانسها بمن بكريستوس حتى صرخ تحسب زلك منيو كريستوس نفسها يقول نفسها يقول تحاسب زلكا نفسها تحاسب كذا منهم يبل كان نفسها كوس برازرز هاللويا أي تزاربون ديز بحال هاللويا خزارب تجميرة خبر سجميرة مات منهم كويس يبل لا كرمك زيادة برازر يسي زلنا هاللويا praise God سلزي كم أنتوا خوين حج رأيو نبي أمانة أبو نب سماء زأتو نب جرمك أنو زأتو انتهى له دحريو كم زبلنا بمجارة جات خفيتو نب سماء مسأتو اتدم اتسقوا أبو دقة قتيلة مش دمو فاسيسون እግዚአብሔር አትዩ ወታ ይባረክ ደሙ ተዝክሩ ወንተኮንኩም ካሞት መስተሰእኮ ኢየሱስ ንመቅደላዊት ማርያም እንታይልዋ ማርያም መስበላ ፈሊጣቶምሽ ጎይታ ይላቶምሽ ረቡን ይላቶ ዳህራይ ትንክፎ ተሐቅፎ ደልያ እንታይልዋ በመጽሐፍ ቅዱስ ስለዚህ ከበርኩ ታይከይ ትገብርኒ ታይ ማለት መስይልኩም እዚ ልክ ካሞት መስተሰእ እቲ ዝፈሰሰ ደም ሒዙና በያአተውን ማለት እዩ ናወቦይ ከደን ማለት እዩ ድሕሪኮ ናበቦ መስከደግን ልክ ማርያም ስርዓት ድሕሪ ናበቦ በጽሕ መስመጸግን ተንክፍኑ ኮይልዎ ጎይታ ይባረክ ሕጅክ ተንክፎ ትኸሊ ካን ጎይታ ሃሌሉያ ክብሩ ተንክፎ ትኸሊ praise God ምክንያቱም ዝረአ ዝተሰስ ሃሌሉያ ዝጭበጥ ሃሌሉያ ዘሎ ህልውና ይዘለና praise God ክብርኒ ኢየሱስ ይኹን ስለምንታይ ኣትዩሎ ናብ ሰይማና ብራዘርስ ሕጂ ንሕና ተኺልና ንመታው መሰላለን بمنتاي بدم يسوع كنت لغلا تخيل لاب قويتا إلى ناتو هاللويا بمنتاي قطتا السمايات إلى ناتو برازرز بمنتاي تتبايل بدم يسوع هاللويا حجتا إتزاق زارب دلي يزل خوانا نتبين حسابين إتا مقارجا يسوع سكر كلو بمنتاي أتقريدا نأشحات عمد زأكل ليك أكاهن علت ما إنه بعمد حدك زين دعته زي تقرير مقارجا the first time brothers مجارجة خابل على حساب تحت انتهي قبل يبل تقدر يبل اسكم تحف قدسكم رايو تولينا اب ماتيوس معراف إسران شو عتنزل حساب كأنه هرينا مجارجة خمي كم استقدر انتهي كم استفدت سنة متحف قدسنا نرأيه كم زيب لنا انتهي زبال بمحارنيا مزمر قال له مش مجارجاو تقدد لزمانات يتقرد
أرلا زغط لا سمعنا الله نايم زور حسرة لنا هاللويا نجا لليتو نجا لليتو نجا ما جارجا مستقرر انت أيو أنا ما تقلت هاللويا እግዚአብሔር ፊት ነፊት በቁልዕ ገጽ ማለት እዩ ሃሌሉያ በቁልዕ ህልውና እግዚአብሔር ይመስገን ፊት እግዚአብሔር ክንሪኦ ማለት እዩ እግዚአብሔር በክርስቶስ ኢየሱስ ኮይኑ መጋረጃና ቀንጢጥ ወይ ፕሬዝ ጋድ ስለዚህ ማንቀፍ መጋረጃ እንታ ኮይኑ ተቀንጢጥ እዩ እስከ ቶሌልና ዛ ሐሳብ እዚኣ ክሪአና ማቴዎስ ምዕራፍ 27 ካብ ቁጥሪ 50 ጀሚሩ ዘሎ ሐሳብ ራእይዎ ከምዚ ይብለና ካብ 46 ጀሚሩ ከም ብበልኩም ካብ 46 ጀሚሩ ከምዚ ይብለና بتاسعيت ساعات يسوس إلهي لما سبقتاني إلو بعبي دمس جرحه إذا أملاخي نمنتي حدك كان مالتيو أملاخي نتاي قبر كاني نتاي مالتي بخلا أملاخي نمنتي حدك كان زبلو لزلو نمجمع أجزي أملاخو جزيابي تايرون يرو أبكنا حدقون يروش نمنتي نعاها نزل عالم كي حدك كان سلزق جزيابي حدق نزبها لو حدش كده أبكنا خاص تحدق له تحديقي كريستوس سلازي مسبل ان تايبلنا قطر 40 شوعتن كابتن بو دو زبلو سمعمو ازس نإلياس يصوع على بلو قطر 40 شمونتن شعو حدا خباتاتهم غويو سفنا قال علو مصيص مليئو بزنگ غيرو استيو كالوت دما إلياس مصيو زدحنو انت خوينوس خنري حدغو بلو قطر 50 يسوس كم بحدش بعبي دمت جرحه نفسه دمان تاي قبرت وصت انه مغارجا بيت مقدس انه انتاي نزمنات لا زمنات يتقرد ارل مغارجاو تقدد لزمنات يتقرد እግዚአብሔር ለኔ ሲዋጋ አይደል ለሊቱ ነጋ ለሊቱ ነጋ ሃሌሉያ ኢየሱስ መስቀል ኮይኑ ስለይ ኻታይ ገብር ነይሩ يواجع نيرو ኢየሱስ ቀሌ ኮነን ዝቀልድ ዘሎ ብራዘ ፊልም አይኮነን ሰርሕ ዘሎ ጎይታ ይባረክ نعاخن حسبه مسبو خطعرقك هاللويا نزل على مسوق تنبر هاللويا ابزمت رخت ملالس كلها بزي منم كونديشن بزي منم قدم خونتات قطتا مس እግዚአብሔር ሕብረት ክትገብር هاللويا نسنا حسبه تسقيل ኢየሱስ لك مستسقله مغارجا تقدد يبل مونታይ ተፈጽሙ ራእይዎ ابلع حساب تحتي اب كل تتترتره مدرخا አንቀጥቀጠ አኻውሕ ድማ እንታይ ገበሩ ብራዘርስ መጋረጃ ብቻ ዘይኮነ ተቀዲዱሲ ናይ ሲኦል ደጅታት ናይ ሲኦል በርታት ተቀዲዶም ሃሌሉያ ድሕሪ ምስተቀደርታይ ኮይኖም ሙታት ተሲኦም መጋረጃ ምስተቀደደና ንሕና ካብ ሞት አምሊጥና ሃሌሉያ መጋረጃ ምስተቀደደና ንሕና ህያዋን ኮይና ሃሌሉያ ቴንክ ዩ ሆሊ ስፒሪት መቃብራቱን ተኸፈቱ ይል ሲኦል በረ ኸፊታ ማለት መቃብር ከአ ተኸፈቱ ብዙሓት ደቂሶም ዝነበሩ ስጋ ቅዱሳን ከአ እንታይ ገበሩ አይገርመኩምን ከምዚ ዝበለ መጽሐፍ ቅዱስ ሪኢኹም ትፈልጡ ነው ኣብ ቁርአን ከምዚ ዓይነት ቃል አይተረክብን ከምዚ ዓይነት ቃል ኣብ ዝኾነ ገድላ አይተረክብን ሃሌሉያ እንታይ ዝብለና ዘሎ ክርስቶስ ልክዕ ምስተሰቀለ መጋረጃ ምስተቀደደ ኢንስታንትሊ ብቅጽበት መፈሱ ናበይ ከይዱ ናብ ሲኦል ህያው ኮይኑ ከይዱ ኣብ ሲኦል ዝነበሩ ከዓ ካብኡ ዝተልዓሉ ድምፂ ሰሚዖም ተሲኦም ሃሌሉያ ብስጋ ሊትራሊ ኣብ ኢየሩሳሌም ተራእዮ ጎይታ ይባረክ እዚ ማለት እንታይ ማለት እዩ ሞት ተሳዒሩ ማለት እዩ ጸልማት ተሳዒሩ ሃሌሉያ ኃጢአት ተሳዒሩ ሃሌሉያ በማን በክርስቶስ ኢየሱስ መስዋዕት መቃብራት ተኾይን ተኸፈቱ ብዙሓት ደቂሶም ዝነበሩ ስጋ ቅዱሳን ተንስአ ድሕሪ ትንሳኤ ካብ መቃብሮም ወፂኦም ናብታ ቅድስቲ ከተማ ኣተው ንብዙሓት ከዓ እንታይ ገበሩ ተራእዩ መን ዝተራእየ መስለኩም ተሓደ አብርሃም ዝተራእየ መስለኩም ዳዊት ዝተራእየ መስለኩም ሃሌሉያ ተራእዩ ሃሌሉያ ሓደ መዓልተ ንስኻውን ብስጋ ክትረአይኻ ፕሬዝ ጋድ ኣብዛ ምድሪ እዚኣ ክትረአዮም ኢኻ ክብሪ ንየሱ ይኹን ክርስቶስ ዘይብስብሳ ኣካል ሂብካ ክሪእኻ እዮም ብዓይኒ ሊትራሊ እዮም ዝሪእኻ ዝማድካ ሊትራሊ እዮም ዝሪእኻ ተቃወምትኻ ብዙርያኻ ዘለዉ ወንጌል ዘይሰምዑ ሰባት ዝሪእዎ ግዜ ክመፅእ ጎይታ ይባረኽ ሃሌሉያ ግን እንታይ ኢሉ መጽሐፍ ቅዱስ ዛረብ ከሎ ብዝተቀየረ ስጋ ብዝተለወጠ ስጋ ኣብ ቅድስቲ ኢየሩሳሌም ተራእዮም ይብለና
إذا مالت أنت أي ميستريو of course جن أنا بستوصل بسترد أن ملك خردكم خنقرأكم زدل نجار أنتايو كريستوس خير كله زم قدوسان زي حزوهم كم زخري إذا أمن أنا بر ثمانية شو ناب قبري ناب سيول آتيوم لي أمن أنا أي ناب سيول آتيوم كان إيمان مسل كم زل خوين هاللويا أنا جن مسلي كأمن على النمش أنا جن مس كريستوس خير ميلي زامن praise God هاللويا آمين نقتل مغنياتهم استبرها نقر سلا زي اللي مالتي اتوانا نطبيقن انت ياخذ لكم دليل ترايهم يبلنا مصحف قدس ترايهم ايش نقتل مصحف كزارب كله بزعه مغارجا خلخا مارقس معراف 10 15 30 شمونتن مغارجا بيت مقدس كاب لعلك ساب تحتي اب كلته انت يغبره تقاريجو نبره يبلنا كم خالقس معراف 23 40 5 صحاي مبرق أقارص يبلنا مو مغارجا بيت مقدس دما اب كلته تايغبره تقال ابز مارقس ابز لوقاس كانت يبلنا له صحاي صلمتت يبلنا لك عيسك موت كله صحاي صلميتا سلامنتاي غويتا اتسقيل فطاري اتسقيل عزازي اتسقيل ስለዚህ ፍጥረት ሁሉ ምስክርነት ከህብ ጀሚሩ እንታይ ኮይኑ صلميታ صحاي حزينا صحاي ጎይታ ይባረክ ነገር ግን 3 ሰዓታት ያጽይና دحراي كنت خوينو نابز نبرو نغرات تمليسو اتوانا نطبي كنت اخ نغركم دلي زدلخو اتوانا حسابي كريستوس يسوس اب مسقل سقل كلو اتغاريدنا زنبر مغارجا تقديد يخبرني يسوس يكون از مغارجا نا ابراهيم صحاف نغرنا خلو ناتنا بدل ناتنا حقياتن كم زنبر ينغرنا እግዚአብሔር ይመስገን بدلنا اوريدي تدمسيسي بدلنا تقديديو حجب زي كدن مغارجا بدم كريستوس ينا هاللويا اسكي مصحف قدسنا تورينا ابراهيم معراف 6 10 9 تزول حساب رايو خمزي بلنا نسو دما كمل حق نفسي دلدلتن صنعتن ايامو نابتي يسوس كم معارج ملك صديق نزل عالم لك كهنات كوينو كم مرحي مئنتانا زعتو وشتي اتي مغارجا هاللويا من تايلو نابي وشتاتيو مئنتانا تايز غبره زعتو نابي وشتي اتي مغارجا اتعتونا تسفى علاتنا اذا تسفى زي انت يا كم تايلوا كم ملحق نفسي ስለዚህ ከመልحق نفس لنا مالتاي مالتيك بقدما ينغركم يرمش مركب كيتنقساقس ملحق كوين زغلغلا انت اي نتحت زخد انت يالو كيتنقساقس زغبرا انت يالو حيا حطين الله مش نتحتو وري انت يغبرا يهزا مالتي كيتنقساقس بمعبل بقلمل كيتنقساقس غير ابزلاتو نخصنح يغبرا مالتي ابوزيشن نخصنح يغبرا مالتي نحنا خا كابزلنا هيوت كاين النقانق بستفلالي وجب بستفلالي مكره بستفلالي سدت كاين النقانق تسفى غين قرص كم نفس ملحق كوينا بسمايات اتيو زحزنا الله هاللويا تتحيزنا ينزلنا بريز قال كم تا مركب تتحيزا زلا نحنا غاناتنا اتا مركب تحسكلا ناب تحت خيدي حزوا زلو تماي ناب تحت ناب وش تماياتي حزوا زلو مش ناتكا نفس ملحق نابي كاين ناب سماياتي حزل كازلو ويتا يفرخ ناب سمايات اتي تتحيزا لنفسها عادي يتما تهيد نايب حكي زنرغم زلوكم كخير تلكاكو اي تخير يت يدال كم تقول لك زي نغوركم مالتي اتا مركب مني كريستوس يمش نابتا مركب تاتغلغا كبزح نغر اندي اتينا مركب نا مركب كني نغر انسات بزحت كوين اتين مش بعل طيراتين الله مش بقعات يلا على كون اندي ها تمن بعلات يلو هاللويا ها بريز جاد ብዙ አይነት አሸጋሪ ባህራት አብዘሎ ግን እግዚአብሔር ከታይገሩ አሸጋሪ ባህር ወላ አንተ ሃሎ ሀብታ መርከብ ግን ታይት ብለን አይተወጽ ዘይት ደልዮ ባህርታት ወላ አንተ ሃሎ ሀብታ መርከብ ታይት ብለን አይተወጽ አሸጋሪ ነገር ተጋጠመ ሀብታ መርከብ ታይት ብለን አይተወጽ መርከብና ኢየሱስ ይሃለሉ ክብር ንጎይታ ይሁን ስለዚህ እትዋና ነጥቤ እንታይ አخنግሮኩም ደሌ ዘለኹ እትዋና ሐሳበይ እቲ በዘይ ክደን መጋረጃ ዘአተው በክርስቶስ ኢየሱስ ስራ ምን ታላ ዘአተው ዝብል ቃል አለ ከም እንታይ እቲ መጋረጃ ግን ተተባሂሉ በግልጽ ዕብራውያን ምዕራፍ 10 እንታይ ይብለና ስጋ ክርስቶስ ከም ዝኾነ ይነግረና እቲ መጋረጃ ሕጂ እንታይ እቲ መጋረጃ ቀደር ከሎ ናብ ሰማያ ዘአተው ስጋ መጋረጃ ግን እንታይ ስጋ ክርስቶስ ይሃለሉያ praise god እስከ ናንብቦ ዕብራውያን ምዕራፍ 10 كاب قطري 10 ساعات جمير زول حسب رأيه زبط حسب كم ببلغ خلي
اوكي 10 ساعات انتهي لنا سلازي حواتي بتي مغارجا مالت بسقو زقدسلنا حدشن هياو منجدن بدم يسوس نام مقدسن مئتاو تبعات كابز هلو الناس انتهي كابز هلو الناس اسك تبعات هالله نبل اسكي بمن يلو بكريستوس سغان بمن بدم يسوسن ناب مقدس مئتاو من انتا هلونا تبعات حجي فرحات يله سقات يله دخي من لو زبال سقات يله صبو يله زبال سقات يله نخو نختقل قل ديو نخت نبر ديو ابز مدرخ تملالس ديو ختملخ ديو تسرح ديو زغون يكون اقلروت يكون هيوت يكون نابرا يكون ابز دلخايو ساعتن ابز دلخايو دقيقا نختعتو مسلن تبعتنا لك بريز غاد تبعتك انتايو سقا يسوس زاتو ناب سماي زاتو سقا يسوس نغطلو انتاي كم زبلنا قصر عسران حدن ابيت املاخون عبي كهان كابز هلو الناس لبنا كاب كفو حلينا انتاي غيرنا كاب كفو حلينا تنصيغو سغاناون بصوري ماي تحاطيبو مولو بتردعنا يؤمنت بقنعنا بقنع لبي انتاي نغبر نقرا كابا خصبه ነገር ታይ ማሊ مقراب زغوننا حلنا خصنت هاليكا نايس دمالك هاللويا انتاي غبركا نصيغو يزنصهكا بريز جاد نصيغو تاي غبركا انتا زغونه ነገር ታይ ባህል መስይልኩም ለምሳሌ اب كمبيوترنا انتاينا نغبر انتي فايروس نصعن مش انتي فايروس انتاي نغبر نصعن فايروس كمصخلو انتاي غبرو نت فايروس اتاك يغبرو مش زسيم نايس دم نتي زيت دلي حساب تاي غبرو اتاك يغبرو ينصهلكا يصريلكا خبرني يسيو كا بروجرام وطا يغبرلكا بريز جاد حما حساب انت حسابكا مصيحه لك نبي يسكت تقرب كلها انتاي غبركا اتناي كريستوس يسدم يصريو مالتي خبرني يسيو ينصغلكا بريز جاد لومي in the name of Jesus نابزيت دليو ባህሪኩም ናይ ኢየሱስ ደም ይንጸጋሎ praise God hallelujah ናብስ ተፈላሊ ድኻምኩም ናይ ኢየሱስ ደም ይዝንጸግ thank you holy spirit ስለዚህ በደም ኢየሱስን በስጋ ኢየሱስና ናብኡ ክናአቱ ተጸውዕና ዘለና ማለት እዩ እስከ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 3 ዘሎ ሐሳብ ከአን ራእዩ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 3 ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 3 كم زي بلنا جناخ يبلنا قطر 14 كلاي قرنطوس 14 جناخ ابت بولي كيدان كم بو خلو ات بكريستوس تقنطط مغارجا بمن تقنطط بمن تقنطيتو بصومنا بصلوتنا بصعرنا بلساننا ايكونن بمن طراي اسكي بكريستوس بولسكي بكريستوس بستقنطط مغارجا اينا نبر زلنا مالتي ات مغارجا بكريستوس تقنطيتنا هالو يبل مون تاي غنيلو قصير زل حساب رايو اتقنطط مغارجا خسعلوم معالتي ايتقلعلو من امو نمن اسرائيلاويان حسابهم دنزيزو الله حسابهم تاي غيرلو سلمتاي حسابهم دنزيزو كل غزي انت ام سمعوا حقي ام سمعوا مخنياتم افت حقي بايزو نغركم افت مغارجا 613 حق تصحيفلو ابتحت مالتي قويتا يبارك كل غزي اسرائيليان كمصخلو ولا تليق كهان كمصخلو انت ايزبل كل غزي انت ايزغبر ينببو انت ينبب حقي املاخ سلازي اتحق كل غزي حق السمع انت خوينم سبات حق خا كل غزي انت ايزغبركا حاطياتكا ايزنغركا حق بدلكا ايزنغركا ناي كريستوس ኢየሱስ ስራሕ ምስተገልጽ አግና እቲ ተጋሪድ ዝነበረ መጋረጃ እቲ ሓጢአትና ዝነግረና ዝነበረ ናይ ሕግ ጽሕፈት ትእዛዝ እንታይ ገበሮ ይብል ብደሙ ቀንጠጦ ክብር ንጎይታ ይኹን ምልክዕ ምስ ቀንጠጦ ብዘይ ክደን መጋረጃ ሕጂ ምስ እግዚአብሔር ቀጥታ ተንገብር ክንራኸብ ምስመን ሰቦና ብምንታይ ብዘይ ክደን መጋረጃ ዝብላል ጸጎሙ ግን ታዩ እስራኤል ግን ክሳብሎሙ እቲ ዝተቀንጠጠ መጋረጃ ስለሰምዑዎ ዘለው ሕሊኖም ታይ ገይሩሉ ደንዚዙ አይምሮም ደንዚዙ ጳውሎስ ክዛረብ ከለኮ ብዛዕባ ክርስቶስ ብዙሕ ንዛረቦ ነገር ነይሩና ነገር ግን አይምሮኹም ስለዝደንዘዘ ኢሉ አይምሮ ዝደንዘዘ ሰብ እንተኮይኑ ብዛዕባ ክርስቶስ ብዙሕ ናይ ምስም ዓቅሚ ይህልዎን ማለት እዩ ንገላትያ ቤተክርስትያን ምሽ ሕጊ ምስተሰበኹም እንታይ ኮይኖም ደንዚዞም ኮ ይዝብል ደንዚዞም ማለት መንፈሳዊ ዓለም አክቲቭ ዝነበሩ ሰባት ጎይታ ቅበሉ ከለው በቃ ሁሉ ነገርም ታይ ነይሩ አክቲቭ ነይሩ ምሽ ክጽልይ ከሎ በአክቲቭ يوم ሃሌሉያ ክዝምሩ ከሎ በሐጎስ يوم ዝምሩ ምክንያቱም ኃጢአትካ ተሓዲልካ ተባሂሎም አለው ኩሉ ነገር ክገብሩ ከሎ በቃ ካብ ክርስቶስ ተበጊሰም ዝገብርዎ ነይሮም ዳሕራይ ግን ሕግ ክሰምዑ ጀሚሮም
እዚኣ ተዘይጌርካ እግዚአብሔር እዚኣ ይገብረልካን እዚኣ ተዘይሰሪሕካ እግዚአብሔር እዚኣ ክገብረልካ እዝን ተኾይንካ እዚ ክትከውን ኢኻ እናተባሃለ ካብ ኩነታቶም ተበጊሱ ዝኾነ ሕግ ክሰምዑ ከለው እንታይ ክኾኑ ጀሚሮም ክፈርሑ ጀሚሮም ብዛዕባ ዝተሰርሐሎም ስራሕ ዘይኮነ ንሳቶም ብዛዕባ ዝሰርሕዎ ስራሕ ክሰምዑ ምስ ጀመሩ እንታይ ኮይኑ ደልዚዞም ክነግረኩም ክርስትና ንስኻትኩም ብዛዕባ ዝሰርሕዎ ስራሕ ዘይኮነስ ክርስቶስ ዝሰርሖ ስራሕ ምስማዕ እዩ ክርስትና እግዚአብሔር በዓኻ ምሕጓስ ብዛዕባ ዝሕጎሰሉ መንገዲ ምስማዕ ዘይኮነስ ክርስትና እግዚአብሔር በክርስቶስ ብዛዕባ ዝተሓጎሰ ሓጎስ ምስማዕ እዩ ጎይታ ይባረኽ ምክንያቱም እግዚአብሔር ኦልሬዲ ከም ዝበልኩም እኮ እግዚአብሔር እኮ ንዓኻ ክርእካ ከሎ ምንም ካብ ዘይብልካ ይፈልጥ እግዚአብሔር ስለዚ ናባኻ ይኮነ መፅእ እግዚአብሔር ናብ ክርስቶስ ይኸይዱ እግዚአብሔር ጎይታ ይባረኽ ክርስቶስ ከዓ ቀጥታ በይኒ ይኮን ኣትዩ ንዓኻ ወኪሉ በኣኻ ሳይድ ገይሩ ናብ እግዚአብሔር መፅዩ ስለዚ ብኡ ንዝመፁ ኩሎም ተኸገብርዎ ንኽቕበሎም ብኡ ንዝመፁ ተኸገብሮም ንኸድሕኖም ስለዚ ብመን ኢና መፂና ማለት እዩ ብክራይስት ሃሌሉያ ጎይታ ይባረኽ ፕሬዝ ጋድ ሃሌሉያ አሁን ነው መጋረጃው ተቀደደ ዝብል መዝሙር ዝመር ሃለ መን አሎ እንታይ ይግበራሉ አይንፈልጥ ነርና ክብርኔ ሲሆን ብጸልማት ባይዘው ካብ ክርስቶስ ወፃ ህይወት ከምዚያ ኢቭን ጎይታ ተቀበልካ ነው ባሉ ሕጅብ ዛ ገዛአቲና አለናምሽ ኣብ ገዛአቲና ማለት ናብ ክርስትና መፂና ብርሃን ተዘይበሪ ይልና ስቲል ታያ ድንግዝግዝ ክርስትና ስለዚህ ታይለና አሎ ማለት እዩ ብርሃን ኣብ ልቦም ብርሃን ይብራህ ዝበለመን እዩ እግዚአብሔር ብሽሜስ ብርሃን ይብራሃልኩም ሃሌሉያ እስኪ ሓንተ ሓጻር ጸሎት እስከንጸል እግዚአብሔር ሆይ በሉ እስኪ አንተ ክትከፍት ጸለለሁ በሉ እስኪ በኢየሱስ ስም በሉ መጋረጃ ዝኾነ ነገር ካብ አንተ ይልዓል በኢየሱስ ስም ሃሌሉያ ነቦኻ ከይትሪ ዝኽልክለካ ነገር ማለት ንመን ከይትሪ ነቦኻ እንታይ ስምዓኩም ኣሎ ናብ ኣቦ ክትመፁ ከለኹም እንታይ ስምዓኩም ኣሎ ናብ ጎይታ ክትመፁ ከለኹም እንታይ ስምዓኩም ኣሎ ክትጸልዩ ከለኹም ፍርሃት ዲ ጭንቀት ዲ ሓዘን ዲ እንታይ ስምዓኩም ዘሎ ዝኾነ መጋረጃ ኣሎ ማለት ይኹም እንተኾይ ስጋት ዲ ጥርጣረ ዲ አይ ጽቡቅ የለኹን በጌታ በኢየሱስ ሓደ ጊዜ ሓደ ሓውና ሓንቲ ሓፍትና ኣጋንንቲ ጋጢሞዋ ማለት ያው ኣጋንንቲ ጮሆዲ ዝበሃል ዳሕራይ ጸልየ ላይል ንናባይ መፅኡ ኣገልጋሊ ንስኻ ዘይጸልየ ላይል እዩ አይ ጽቡቅ የለኹን ኣነ ንስኻ ጸልየ ላይል ሃሌሉያ እንታይ የለኹን በኋላ በኋላ ጽቡቅ ኮን ከሎ ኣጋን ዘውፅእ ማለት እዩ ናብ እግዚአብሔር ቀርብ ከሎ እንታይ ዝብል ጸልት ሄልካ ከምዛ ዓይነት ሰብ እንታይ ዝብል አይ ጽቡቅ የለኹን ሎማ ኣንቲ ይሕለፈኒ ድራር ጎይታ ከምፀሉ ከለካ እንታይ ዝብለካ አይ ይሕለፈኒ እንታይ ኮንካ ትልካ ጽቡቅ የለኹን በኋላ በኋላ ጽቡቅ ኮን ይጻር ዘሎ ሰብ ማለት እዩ ሓወይ ስኻ ጽቡቅ ኮንካ ይትፈልጥን ክትከውን እውን ኣይትኽእልን ጽባቐኻ ኢየሱስ ሃሌሉያ ብዛዕባ ኢየሱስ ስማዕ ፕሬዝ ጋድ እግዚአብሔር ሎማ ኣን ጽቡቅ ኮይኑ መፅእ ያለው ወደይ ዝብለካ ይመስለካ ብዝልሳን ክትሽውዶን እግዚአብሔር ማለት ራባጋ ሰጋታጋ ናመልና ክንመፅኸልና ጽቡቅ መፅእ ሎ እግዚአብሔር ክብለክ ወደይ ክብለካ ዲ እግዚአብሔር ድኽምካ ትመፅኸለካ ጽቡቅ የለን ክብለካ እግዚአብሔር ብናትካ ሁነታት ዘይኮነ እግዚአብሔር ዝፈልጠካ በክርስቶስ ይፈልጠካ ስለዚህ ህድእ በል ብራዘር ዕገብ ሃሌሉያ ተረጋጋዕ ሓውና ሚለሚስ ተረጋጋዕ ኢሉ ፕሬዝ ጋድ ተረጋግዑ እግዚአብሔር በክርስቶስ ጸዊዕኩም ጎይታ ይባረኽ ስለዚህ ንመና ንሓስብ ማለት እዩ ክራይስት መንጎኛና መን እዩ ክራይስት ጽድቅና መን እዩ ክራይስት ናይ በደልና መስዋዕት መን እዩ ክራይስት መጋረጃና ዝቀደዶ መን እዩ ክራይስት ስለዚህ ናብ እግዚአብሔር ክንቀርብ ትብዓትና መን እዩ ክራይስት ትብዓተይ ናተይ ከይትብል ትብዓተይ ኣነ ከይትብል ትብዓተይ ማን ኦፍ ጋድ ከይትብል ብዙሓት ሰባት ግን ማን ኦፍ ጋድ ኣለውና እዮም ብዙሕ ማን ኦፍ ጋዳት ካባይ ጀሚርኩም ማን ኦፍ ጋድ ሳሚ ኢልካ ብሳሚ ክትኣት ተሓሲብካ ተለኻ ተስፋ ቁርጥ ንዓይ እውን ናብዚ ይኮነ ነገር ኣይተትወና ሃሌሉያ ጎይታ ይባረኽ ኣነ በኣይ ክትኣቶ ኣይትኽእልን ኣነ እውን በኣይ ብዝኾነ ሰብ ክኣቶ ኣይክእልን እቲ ዝገርመኒ እኮ እቲ በኣይኹም ተኣትዩ ኣነ ይኽእትወኩም ኣነ ክብፅሐልኩም ጸሎተይ ገለ ጸሎትኩም ገለ ዝብለኩም ዘሎ ሰብ እኮ ንዕኡ ከመን እዩ ዘብፅሐሉ ወይ ከዓ እቲ ዝቐብእ ሰብ ምሻል ኣለዉ ዝቐባብኡ ሰባት ዝቐባእ እኮ የለን ሓድሽ ኪዳን ሓሰት እኮ የለን ዝኾነ ይኹን ሓዋርያ ዘይትን ዝኾነ ሰብ ኣብሲሱ ዝቐብእ ሰብ የለን ነቢይ ገይረካ ኣለኹ ሓዋርያ ገይረካ ኣለኹ ኢሉ ዝፈልጥ ሰብ የለን ፓስተር ገይረካ ኣለኹ እዚ ሃይማኖታዊ ስርዓት እዩ ወይስ ሪሊጅን ግን ለሚድና ኣሎ በቃ ንፎቶ ኢዳ ኹምታት ነገር ወላ ሕጂ ኣነ ክሰብክ ከለኹ ከምዚ ኢደይ ኣኪበ ገለበለ ምስባኽ ደስ ዘይክብሎ ክእል ሰብ እንታይ እዩ ዝመስል ዝገለ ክብለ ንኽእል ዝኾነ እንታይ እዩ ደስ ዝብሎ ሰብ ቀሚሽ ሃሎም ሰባት ኩሎም ቀሚሽ ከተሪእኹም ገዝኡልና እስከ ሃሌሉያ ሓደ መዓልቲ ክንገብራ ዝኾነት ቀሚሽ ኣላ በቃ ሃሌሉያ በቃ ወላ መፅሓፍ ክግንፅር ከለኹ ሃሌሉያ ወላ ኢድ ከንብሮ በስመ ኣብ ቢ ሲምፕል ብራዘርስ ሃሌሉያ ኢየሱስ ሓውና እዩ ፕሬዝ ጋድ
كفير سيمبل كنا وانا قريب لنا لقويتا سيمبل حاونا كو يسوس مسبنا الرحيمنا يسوس لمن تاينا احنا اكزاجروت نقبر anyways كم زبالكم تسقب سب يقبك الله قبيك الله زب زلو سب نوعو خمن يقبيوه زغونه سب صوع الكلام ايش نوعو خمن قبيوه نابرت كيدا مالتي ግን ኣብ ዝኾነ ሰብ ይፈጥር ዋዛ ጉዳይ ዘ ናብ ሰማይ ትበጽሕ መጽሐፍ ቅዱስ ግን ናተይ ቅብአት ዝዓረፈሉ ሊቀ ካህነይ ወደኢ ይዝብለና ዘሎ ቅቡእ ሓደ ጥራይ ዳሕራይ ንሕና ኸኣ ናብቲ ቅቡእ ውሽጢ ኣቲና ሕጀው ኢኻ ዘለኻ ስኻ ዘይተየለካ ናብቲ ቅቡእ ኣቲኻ ኣለኻ ሃሌሉያ ካብ ቅዱስ ቅብአት ተቐቢእኹም ኢኹም እስኪ ተቐቢአ ይበሉ እስኪ ተቐቢእኻ ኢኻ ኦልሬዲ you are anointed praise God brother ናብ በርሚል ኣቲኻስ ቅብአት ክትልምን ከለኻ ማለት ኮይ ናብ በርሚል ሙሉእ ዝኾነ ቅብአት ኣኖይንት ኣቲኻ ኣብኡ እንዳሃለኻስ ቅብአት ተዝህልወኒ ተትብል ማለት ከምኡ ክትብል ኣይትኽእል ዘሴም ክርስቶስ ኣብ ዘለዎ ኩሉ ነገር ኮይኑ እዩ እቲ ነጥበይ እንታይ እዩ ክነግረኩም ደልዮ ዘለኹ ነዚ ሓሳበይ ንመለስ መፅሓፍ ቅዱስ ዝዛረበና ከሎ እንታይ ዝብለና ዘሎ ራእይዎ እቲ ናይ ሙሴ ሕጊ ክንበብ ከሎ ሕጂ እውን ኢልዎ እቲ መጋረጃ ዕንቶም يخف تايخون الله يعطل سمعوني እግዚአብሔር በክርስቶስ ኢየሱስ መጋረጃ ማንም ምሳና ምስ እግዚአብሔር ቀጥ ክንረኸብ ክንዘራረብ ሕብረት ክንገብር እቲ መጋረጃ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ቀጥቂዎ ምሽ እዚኦም ሎሙ ዘለው ዝኸዱና ዘለው ናይ ሕጊ ሰባት ግን ካብዮም ዝሰፊዎ ካብ ታሕቲኦም ዝሰፊዎ ካብ ታሕቲ ሰፊዮም ግን ክሳብ ዝኾነ ደረጃ እዮም ሰፊዎም ክሳብ ላዕሊ ክሰፊዎ ይክእሉ ስለምንታይ ካብ ላዕሊ ክቀድር ዝኽእል ማዕሉ እግዚአብሔር ጥራይ ሙሉ ንሙሉ ክዓፅልካ ይክእሉን ግን كل جزء تهيجبروا وين كاب تحتي يسفيو دحري قدم قويتا تقبل كلها بتبعات مسك زيابير تزرار زنا بركه حج قرب انتاينا هنا كايمت ها ناتسفي خمس خلو انت تايتري يافت مغارجا اي تقتل مش لو اي تحسو ها كم زغير كالها ها دخيم كالها قدسنا እግዚአብሔር افت مغارجا كو يزل قدسنا እግዚአብሔር ዝባል ክርስትና ኮ የለ ክርስትና ቅድስና ካብ እግዚአብሔር حق قدسنا እግዚአብሔር دحرايت حق سمص خلغته حواتي قدسنا እግዚአብሔር ها تسفيل كالت مغارجا ማለት حدش كيدانك قدسنا خمن اللهم صل قدسنا خاب እግዚአብሔር ክርስትና قدسنا እግዚአብሔር ተሆይንኸ አለኩም ሕጊ ስለዚህ ተሆይን ማለት እዩ ተመጋረጃ ተሰፊው بعينتها መጽ ይለው ማለት دحراي ንጎይታ ክትሕጉስ ኢኻ ትሓስብ ቅዱስ ክትከውን ኢኻ ትሓስብ بتصق تكون خاتحس صادق تكون تتصار مالتي እንዳቀጸልካ መንፈሳዊ ሰብ ክትከውን ጻር ምናልባት መንገድ ትከይድ ከለኻ ኣብ ታክሲ መልስ ሃባ ኢልካ ሓደ ታክሲ ወያላ ኣይህብን እንተ ኢልካ ሃባ ኣይህብን ሃባ ኪድ ገለበል ኢልካ ሰው ገለት ኢልካ ቅድስና ኻወዲኣ ማለት እዩ ታክሲ የላም በቃ ዳሪኸ ይብን ኣብ ዝካ መጽኢኻ ደስ ኣይበለንን ገለበል ኢልካ እንዳቡና ኸይድካ ደንዚዝካ ገለፍት ምጽበ ቡና 4 5 ክሰተ ትኸልያ بوغا جيكا غيركا تقتلكا خان اب كال غيرت كيد خان اب كال غيرت كال انتي مالتي ناتكا سرحا تحسب زلها مال مسويالا تتصرف مسويالا تملالس برازر قدسنا خاب እግዚአብሔር قدسنا خا ክርስቶስ ሃሌሉያ በክርስቶስ ኢየሱስ ደም ተቀድስኩም ይሁን በክርስቶስ ኢየሱስ ደም ጸድቅኩም ይሁን ሃሌሉያ በክርስቶስ ኢየሱስ ደም ተሐጥብኩም ይሁን ፕሬዝ ጋድ ስለዚህ ምን ያህል ተሐስብ ዘለካ አንተስ ተዛረብከ የዘረባ ዘይኮን ምን ተሐስባለካ ክርስቶስ ቶሎ ያተምልጥ ባይዘው ቶሎ ያነጣ ተኸው ቶሎም ሰባሃት ዘራረብ ማለት ቶሎ እርጀንት ዝኾነ እንታይ ያታሐተት ጸጋ ያታሐት እንበራውት መላልስን ሙሉ መዓልት ዝሐስብ ሰባለኩ ክልተ መዓልት ሰለስተ መዓልት ተማለስ ገበርኳ ነገር አላትን ቡ ኢሉ ኣብ ጸሎት ክመጽ ሆለውን ከአይ ይደግማ ማለት ሰንበት አላምሽ ናይንሳህ መዓልቲ አላምሽ ናይንሳህ ሰሙን ሙሉ ዝገበራ ሒዝዋ ይመጽ ጻብጻብ ማለት እግዚአብሔር ሆይ እስከ ነፍስና እናራእና እንጸልይ ብለን ሓውና ማለት ነፍስና ራእይ ተጽልኮን ኣብ ዘይመጽ ነይርሱ ሃሌሉያ ክብር እስከ ነፍስና እናራእና እንጸልይ ሃሌሉያ እንታይ ምኽር ዝረአ እንታይ ያለካ ስኻ ነፍስኻ ትርኢ ንስኻ ይኮን ካን ነፍስኻ ትርኢ ንክርስቶስ ራእይ ሃሌሉያ ናይ እምነትና ጀማር ደምዳምን ተመልክትና ይብለና መጽሐፍ ቅዱስ እንታይ ዝረአ ለኪ ምንም ዝረአ ይብልና ንሕና ዝረአ የልና ኢየሱስ ኣሎ ከምዚ ዓይነት እምነት ዘለዎም ሰባት እዮም በነጻነት ዝመላለሱ በነጻነት ማለት ንሓጢያት ኣይኮን ነጻነት ዝህቡ ብጽድቅ ይመላለሱ ማለት እዩ ቶሎ ካብ ዝኸቦም ሓጢያት አራጊፎም እንታይ ይኾኑ ብክርስቶስ ጸጋ ይመላለሱ ማለት እዩ ወይታ ይባረኽ ስለዚ እቲ ናይ ሙሴ መጋረጃ ኩሉ ግዜ ኣብ ዒንቶም ኣሎ ምስ በለ ንዓና ግን ተቐሊዑ እዩ ዝብለና ቁጥሪ 15
ክሳዕሎሙ ሙሴ እናንበብዎ ንመና ንበብዎ ባይዘወይ ናይ ሙሴ ሕጊ ንቤተ ክርስቲያን ምስባኽ ማለት እንታይ ማለት መስልኩም ኤክስፓየርድ ዝገበረ ምግቢ ንህፃናት ምምጋብ ማለት ከመይ ኣለኹም ሱፐርማርኬት ኣትዩ ከለኹም ዴት ኤክስፓየር ዴት ትርእይዎ ኢኹም እሺ ምግቢ ትገዝኡ ከለኹ ኤክስፓየር ዴቱ ምናልባሽ 2020 ዝብል ተኾይኑ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እግዚአብሔር ረዳኝ ኢልካ ትወስዶ ዲኻ ወሲልካ እንደቅኻ ትምግቦ ዲኻ ተመጊብካ እንታይ እዮም ዝኾኑ ፖይዘን እዮም ዝኾኑ ሓደገኛ እዮም ዝኾኑ ሕማም እዮም ዝኾኑ ኩላሊቶም ፌል ገብር ብዙሕ ነገር ይዘጋጥም ስለዚ ኤክስፓየር ዴቱ ኢኻ ትርኢ ብግዜ እኮ ትኽክል ነይሩ እቲ ምግቢ ግን ግዚኡ ሓሊፍዎ ናይ ሙሴ ኣገልግሎት እውን ግዚኡ ሓሊፉ እዩ እስከ ግዚኡ ሓሊፉ ይበል እስኪ ናይ ሙሴ ኣገልግሎት ክርስቶስ ክሳብ ዝመጽእ ይሰርሕ ነይሩ ክርስቶስ ምስ መጸ ግና ሕጂ ወንጌል ይመጽእ ዘሎ ሃሌሉያ ወንጌል ከኣብ ክርስቶስ ተሰርሐ ስራሕ እዩ ሰባት ግን ናይ ሙሴ ሕጊ እንዳሰምዑ ግን ኩሉ ግዜ እንታይ ይኾኑ ኣለው ኢልዎም ይድንዝዙ ኣለው ድንዛዜ ዝተመልኦ ህይወት ይነብሩ ዳሕራይ መምለጫ ዝኾነት መንገድ እንታይ ንብል የድንዛዜ መንፈስ ዙርያችን አለ እስክንቃወመው ይብሉኻ ማለት የድንዛዜ መንፈስ አይኮንን በዙሪያኻ ዘሎ ናይ ድንዛዜ ትምህርቲ ኣቲካ ዘሎ ስለዚ ድንዛዜ ትምህርቲ በትምህርቲ ኻ ተውጾ እምበር ስም ኢልካ ተውጾ ክጨቀና ሁሉ ኮይዳ ሆብን ገብ ኣነውን ክስገይራ ስለዚ ፈልጥኩ ይቀደም ድንዝዝ እንታይ ኢሎም ሰባት የድንዛዜ መንፈስ አለ እዚያ አካባቢ አዚም የረጨብን ነው ሰይጣን ኣብዚ ከባቢ ኮይኑ ከምዝ ታእሽም ናነጸገና ናይ ድንዛዜ ዳሕራይ ክንጽል ነበርና በኢየሱስ ስም እምቢ አለ ገለገሊ ይኸ ድቃስ ሰመጽኡ ዓይነ ድቃስ ሰምጽኢሉ ዘሎ ትምህርቲ ይወንድ ሓወይ ስለዚ ትምህርቲ በትምህርቲ ይዝወጽእ ኣይ ናይ ትምህርቲ ግን ናይ ሙሴ ትምህርቲ ናይ ሙሴ ሕጊ ንቤተ ክርስቲያን ኣይተዋሃበን ናይ ሙሴ ሕጊ ንእስራኤል ተዋሂቡ ነይሩ ንቤተ ክርስቲያን ተዋሂቡ ዘሎ ወንጌል ይኽብር ንኢየሱስ ይኹን ወንጌል ከዓ ዝተፈጸመ ስራሕ እዩ ወንጌል ናይ መስቀል ዜና እዩ ሃሌሉያ መስቀል ሰናይ ዜና እዩ ፕሬዝ ጋድ ጳውሎስ ይነግረና ኣሎ ባዕሉ እኮ ይነግረና ዘሎ ጳውሎስ እንዲያም ላዕሊ እንታይ ኢሉ መሲልኩም እቲ ናይ ሙሴ እኮ ኣገልግሎት ዝኸበረ እዩ ነይሩ ኢሉ ምሽ እንታይ ዝገበረ እዩ ነይሩ ነገር ግን ሕጂ ዝበለጸ ከዓ ካልእ ዝኸበረ ኣገልግሎት ከዓ መጽእ ናይ መን ኣገልግሎት ናይ ክርስቶስ ኣገልግሎት ስለዚ እቲ ናይ ሙሴ ኣገልግሎት ዝነበረ እንታይ ኮይኑሎ ተሳዒዱ ኦረዲ እንታይ ኮይኑሎ ተሓዲጉሉ ናይ መን ኣገልግሎት ቀፂሉ ናይ ክርስቶስ ኣገልግሎት ሕጂ ናይ መን ኣገልጋሊ ኢኻ ንስኻ ናይ ክርስቶስ ኣገልጋሊ ናይ ክርስቶስ ኣገልገልቲ ኢና ንሕና ሃሌሉያ መጽሓፍ ክዛረበና ከሎ ከም ዝበልኩኹም ብዛዕባ ሙሴ ክትዛረብ እንትኾንካ ሙሴ ኢልካ ጀሚርካ ብዛዕባ ሙሴ ኢልካ ተወዲኻ ሓደጋ ኣለዎ ምክንያቱም ሙሴ ናብ ርስቲ ከእትወካ ይክእል ትዝክሮ ዲኹም ሙሴ ባዕሉ ሕጊ ጽሒፉሎም እቲ ሕጊ ባዕሉ ዘይሓለወ ሰብ ኣይኮነን ባዕሉ ሕጊ ደንጊጉሎም በቲ ሕጊ መሰረት ባዕሉ ንባዕሉ እኳ ከእትዎ ዘይከኣለት ሕጊ ስለምንታይ እንተኢልኩምኒ ሕጊ ናብ ርስቲ ከእትወካ ኣይክእል ንሙሴ ሰምዕዎ ብምሉኦም ሰባት ካብ ክልተ ሰባት ወፃእ ባይዘው ብምሉኦም እዮም ሞይቶም ኣብ በረኻ መጽሓፍ ክዛረብ ከሎ ጳውሎስ እንታይ ኢሉ ብሕጊ ናብ ርስቲ ክንኣቱ ኣይንኽእልን ብመን ደኣ ብኢየሱስ ኢና ንኣቱ ጎይታ ይባረኽ ግን ክልተ ሰባት ኣትዮም ኣሎ መነ እዮም ኣትዮም ኢያሱ ማለት ምን ማለት እዩ ኢየሱስ ይዘእትወካ ማለት እዩ ሙሴ ይኮነን ዘእትወካ ሕጊ ይኮነን ዘእትወካ ኢየሱስ ይዘእትወካ ናበይ ናብ ክርስቶስ ናብ እግዚአብሔር እምበር ሙሴ ማለት እኮ ናይ እግዚአብሔር ቅድስና ተዛሪቡ ናትካ ውድቀት ናትካ ኃጢአትን ዝገልጸልካ ሰብ ኮይኑ ናይ ሙሴ አገልግሎት ናይ ክርስቶስ አገልግሎት ግን ናትካ ኃጢአት ሸፊኑ ሃሌሉያ ናትካ ኃጢአት ከዲኑ ናይ እግዚአብሔር ጽድቅ ዝሽልመካ ናይ እግዚአብሔር ናይ ክርስቶስ አገልግሎት ናይ እግዚአብሔር ጽድቅ ዝሽልመካ አይና ይሕሸል ናይ ክርስቶስ ስለዚህ ናይ ሙሴ ሕግ ክንበብ ከሎ ሁሉ ግዜ አብዕንቶም ታያለ ኢልዎ መጋረጃ ነው ናብ ጎይታ ዘወር ምስ በሉ ከንታይ ይኸውን ኢልዎ ራእይዋ እዚኣ ተመልከቱ ናብ ጎይታ ምስተመለስና ናብ ጎይታ ምስተመለሱ ግና ይብልሞ እቲ መጋረጃ እንታይ ክኸውን እዩ እስከ ናብ ጎይታ እስከ ዘወር ክብል ከለኹ በለስኪ ይሲ ኩሉ ግዜ ናብ ዘወር ክትብል ኣለካ ናብ ጎይታ ትምህርታት ኩሉ ክሰምዕ ከለኻ ናብ ዘወር ክብለካ ክኸውን ኣሎ ናብ ጎይታ ሃሌሉያ እስከ ናብ ጎይታ በለስኪ ድሕሪኡ ዘሎ ህይወት ብራዘር እንታይ ዓይነት በቃ ብቁሉዕ መጋረጃ እንታይ ዓይነት ላይፍ ከም ዘለካ ከነግረካ ስምዑ እንታይ ከም መጽሓፍ ቅዱስ ናብ ጎይታ ምስተመልሱ ግና እቲ መጋረጃ እንታይ ይገብር ክቅንጠጥ እዩ ምስ በለ ጎይታ መንፈስ እዩ ኢየሱስ እንታይ እዩ ጎይታ እንታይ እዩ መንፈስ እዩ ኣብቲ መንፈስ ጎይታ ዘሎ ድማ ኣብኡ እንታይ ኣሎ እንታይ ማለት ይሓርነት ኣሎ ማለት
አጋንንት ወጥ ሆሎ ማለት ይሐርነት አለው ማለት ባይዘው ይሰብ ጋኔን አውጥ ይካሉ ርድይ ስለዚህ ተስተካክሉ እስቲል አባርነት ይዘሉ አላህም ሳይ ምናቱም አብ ገላትያ ቤተክርስቲያን ዘነበሩ ሰባት አጋንንት ይኮነን ጸገመም ነው እንታይ ጸገመም ነው ትምህርት ነው እንታ አይነት ትምህርት ሕግን ጸጋን ዝተሓዋወሰ ትምህርት I am blessed hallelujah በአብርሃም በረከት ተባሪኸ እናበለ ሓደ ናይ ገላትያ ቤተክርስቲያናት ምእመን ዝነበረሰብ ሓደ ካብ ኢየሩሳሌም ቤተክርስቲያን ዝወረደ አገልጋሊ መጽ ይኽሪኦ ሆሎ ታይ ኻዝበልካ I am blessed ብምንታይ ብናይ አብርሃም በረከት በኸመይ ብነጻ በእምነት ክብል ከሎ እንታይ ይብሎ እዚ ኖ አብርሃም እኮ በግዝረት ይተባሪኹ ሙሴውን እኮ ግዝረት አዚዝሎ ስለዚህ ታትገብራለካ አይደሞ ክትግረዛለካ ከሐስብ ጀሚር ሰባይ ከምዘ የተባረኸ ከሐስብ ጀሚር እንታይ ማለት ይበዝ ዘመን ተባሪኸ I am blessed ክትብል ከለኻ ሓደ ናይ ሕግ መምህር መጽ ይተኸብለካ ከሎ ኖ ሰኢልካ ተባሪኸ ዝባሃል ነገር ደሎ እዩ ከምኡ ዝባሃል ዘየለ ገንዘብ አምጽንበር ቅርሺ ዕሽር ሃብ ሕሩታት ገብሪኻ تبارك سماين تخبر الكاي زيهم كابي زوردو أقلقلتي بحالو كابي يرساليم زوردو ناي حقي أقلقلتي أحواتنا كنت أيوم أحواتيو كنت أخوينا مالو تقاقيا مالو انتاي حاويسهم ناتناي كريستوس رح حقوس يخبر حق حاويسهم دهراي كنت عين تقلقالي تاي قبركا اسكا ختصلي لكم يا سماي زخفت لكم سبات اللهم لو معنتي نايت صلوت بروجرام كجبر يلو كتصلي لك خلو بمتاي تصلي لك اسك 10 شحز زحاسك من ابقد بيت كنيشح ناتكا نجر بخندش حيز ود عمل فصام 10 اذا خما يزبل حدا شحز له انت خوني انا عايز تقمن نايز حاول صلوت مالتي ناتكا ب 10 شحز فتح زي يكونس بدم يستفتحي هالله كبرني يسس يكون يسفتح هو أبيس عرفوا بيسوسم صليوا بكريستوس يسقطنا بእግዚአብሔር ሕብረት ግበሩ ሃሌሉያ مسبحهم تراهم praise God ክብር ንጎይታ ይሁን enjoy with your father ሃሌሉያ enjoy ግበር مسبحوا ማንንም ጭንቀት ስትረስ ገብረልካ አይተፈቅደሉ ማንንም ከጋገጋ አይተፈቅደሉ ዓወትኩም ከይዘርፈኩም ማንንም ሰብ እቲ ሓደ ዓወት ዘርፉ ናይ ሙሴ ሕግ እንዳምሃሩ ዘምሁሩ ሰባት እዮም ገላትያ ምዕራፍ ቆላስይስ ምዕራፍ 16 ማንንም ዓወትኩም ተካይገብረኩም ከይዘርፈኩም ተጠንቀቁ እንታይ እንዳበሉ ብዛዕባ ሰንበት እናምሃሩ ሰንበት አኽባር ክትኮው ብዛዕባ መላእክት አገልግሎት ብዛዕባ ናይ መላእክት አምልኾ ብዙሕ ግዜ ታይባል ናተይ መልአኽ ናይ ፈውስ መልአኺ ክሰደልካ እዩ ዝብሉ ሰባት ኣለዉ ምሽ መልአኽካ ንዓኻ ይኹን ሓወይ ኣነ ናይ ኢየሱስ ስም ኣለኒ ሃሌሉያ ክብር ንኢየሱስ ይኹን እስኪ ኣሜን በሉ እስኪ ነዚ ሃሌሉያ መልአኽ ዝተላእኸልኩም ሰባት ኣለኹም መስለኒ ፍሬዝ قدم كم يبل نير حدا عركنا انت يبل نير مسانا زغلغل اسمي زقر ملأخ لي خل كله يبلان حفتنا نامركاتو نغليهم كاسرح غلخ سرح ولوخا تتحيز لي يالو منجد بجاخ ملأخ كلا اخلي بيسوس ملأخ لك يالو انجلي يبل اجي زخونه ملأخ داخدو كوي تحسب منم زخيد كو يلمكو زكو شودا كو ملأخ نبعلم اب حدش كيدان بكريستوس بتسرح سرح اب عرفتي ام زلو برازل عارف يوم ينزلوا يمسكونوا ينزلوا ميكائيل بعد الحجة يواجه أنزلوا سلام انتاي نمن دي زواجه أنير بالأخ ميكائيل مسمن يواجه أنير رجرن بس أجان أنتي مش مسمن أفسدن دي ربولي كده نستواجه كريستوس مسمن أجان حلق الناس سلطانات قويت الناس جافيفو رأي ما ترفع مش استعفروا سلازم ميكي تاي قبر الحجة thank you Jesus يزبل هاللويا عارف يا زلمة ميكي praise God ميكي عارف الله برازر الصحاب عرف praise الله ميكائيل عارف يزلو جبريل عارف يزلو نقصهم متي بعلي وديوه أبتحت أجار أنت حتى سيدان كم مبرق كور كله هو كله يمشي يسوس وديوه سيدان أوريدي يلا حديك وجه كنات قلب أنا كامش كنزنا حسبه أيكون كريستنا أنا عرفت هوتي هاللويا كريستنا من رجع praise God كريستنا بإجزابير محقوسي هاللويا زيادة زاريبة خنتصلي إنك زيابير مسكن زيادة زاريبة نود راي وانت هيك مزبلة قويتا منفسي أبت منفس قويتا زلوا ودما أبو انت هالو اسك حارنة تيبول اسكي أب كريستوس يزلوا بلو أبو حارنة تالو مسبلة نحنا خلاتنا قنا بقولوا عقد تبلك على الله بمن تايقد اكزيابير قد تقالي على هالو اكزيابير بكريستوس يسكت متخلخة تقالي عقد قولوا قد إخاتري قولوا زخونا اكزيابير هلونا هاللويا قولوا زخونا اكزيابير كبره هاللويا قولوا زخونا اكزيابير دمتي هاللويا
بمن بكريستوس بكريستوس نزمص هاللويا እግዚአብሔር ገጽ አልዕዎ ዋው استقلع እግዚአብሔር ትሪኢ ከለኻ ብራዘርስ ናይ እግዚአብሔር ሐቀኛ መልክዕ ክርስቶስ ብዛዕባ ክርስቶስ ፊልጶስ እንታይ ኢሉ ጎይታን እግዚአብሔር አቦር እና ኢሉ ኖ ስማዕ ኢሉ ንክሳብ ሎም ዳ ንዓይ አይራእኻየ እንዲኻ ንዓይ ዝራእየ ንመን ረአየ ስለዚህ ብዛዕባ ክርስቶስ ክሰምዕ ከለኻ ብዛዕባ መን ኢኻ ሰምዕ ዘለኻ ብዛዕባ አቦ ብዛዕባ ክርስቶስ ብዝተረዳእኻ ቁጥሪ ብዛዕባ ናይ መን ልቢ ኢኻ ትረዳእ ዘለኻ ናይ አቦ ልቢ ስለዚህ ብቁልዕ ገጽ ኢና ንነብር እግዚአብሔር ይመስገን ገጽ ናይ እግዚአብሔር ገጽ بكريستوس ተቀሊዕልናይ እንታይ ብለና ንሕና ሁላትና ግና ብቁልዕ ገጽ ነቲ ክብሪ ጎይታ ሃሌሉያ ነቲ ክብሪ ጎይታ ሃሌሉያ ከም በመስተያየት ጌርና እናጠመትናዮ እስከ እናጠመትኩዎ በሉ እስኪ በኢየሱስም ሓደ ሰባሉ ናይ እግዚአብሔር ክብሪ ዝጥመት ሃሌሉያ ሃሌሉያ እንታይ እናገበርናዮ እናጠመትናዮ ከም ካብ መንፈስ ጎይታ ካብ ክብሪ ናብ ክብሪ ካበይ ናበይ ካብ ክብሪ ናብ ክብሪ ናብቲ ምስሊ አርአይኡ እንታይ ንገብር ዝልወጥ ሰባሎ ማዓንድ ብሽንስ በኢየሱስም ብቁልዕ መጋረጃ እግዚአብሔር ትሪእዎኹም ሃሌሉያ ጸልይ እስኪ ብቁልዕ መጋረጃ እግዚአብሔር ክሬ ሃሌሉያ ብቁልዕ መጋረጃ ምሰበኻ ሃሌሉያ ራባቲያ ሰሌ በለ ሬፓቲያ ሳላቫንዶሮሎባ